Pakistan! Zindabad! Pakistan Tehreek-e Insaf! Zindabad! Pakistan! Zindabad! Nary! Imported hukumat namanzoor imported hukumat namanzoor gul ughlula ya sobare gul ughlula ya sobare maulana maryam nawasif maulana sayyid adib ki je kam nahi lagal itifam ra pre khala ho mung tar dil taki da مشترکہ پی ڈی ایم یو مشر موجود دے چے بغیر پی ٹی ائی چولے دے تے پوچھتے نہ کوچے دا مولانا سے مرگری پر پی ٹی ائی کی سے گیا السلام علیکم وعلیکم جان معرفی کے مختصر الفاظ کی وے چ دل دے سے گاوے جی زمانوں پرویشا دے او سے پی ٹی ائی کی 2013 نہ مخکرا سے مذخرا او ایکٹیویٹی میں پتہ را کے سر کیا لکڑے دا او تارو سے پی ٹی ائی والے تور گری راگڑے موس پک سپین دے او دا خان سے برقرار نیو پی ڈی ایم میڈیم سر میس واسطے نہیں اس گرے تاسو هغه لډیر توله جوړې توله دن نظر نه تاسو څوک دا توله د زړه راته اجازه نه راکړي ٹھیک دی ٹھیک شي خپه نه شي په ګپ شپ باندې عمران خان عمران خان عمران خان بس